اے ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے۔ طارق محمود کولوں خصوصی اپڈیٹ سݨو۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر دنیا دا او غلام خطہ ہے، جتھے اپݨا پیدائشی اور بنیادی حق منگݨا دی پاداش وچ آزادی پسنداں اتے بھارت سن اوہ اوہ مظالم کیتے ہن، جنہاں دی تفصیل ڄاݨ کے پتھر دا دل بھی پسیج ڄلدا ہے۔ ہک پاسے کریک ڈاؤن، چھاپے، محاصرے، قتل و غارت گری، عزت مآب ماواں بھیݨاں دی چادر عصمت دی پامالی، معصوم بچیاں دا قتل، دوران حراست ہلاکتاں، معصوماں کوں پیلٹ اور بلٹ دے ذریعے بینائی جیسی نعمت تھی محروم کیتا جا رہیا ہے۔ اور دوئے پاسے 5 اگست 2019 تھی بعد ہزاراں دی تعداد وچ قائدین حریت اور دوئے کارکناں کوں گرفتاری تھی بعد کشمیر اور بھارت دے لاتعداد بندی خانیاں وچ پابند سلاسل کیتا ڳیا ہے۔ کورونا وبا دے پھیلاؤ تھی بعد پوری دنیا سن اپݨے عاصی مجرماں کوں رہا کر ݙتا۔ بھارت سن بھی بھارتی قیدیاں کوں رہا کر ݙتا، لیکن پوری دنیا بالخصوص اقوام متحدہ دے سیکرٹری جنرل دی اپیل دے باوجود کشمیری سیاسی قیدیاں کوں رہا نہیں کیتا ڳیا۔ کشمیر دے سیاسی اسیران انتہائی مشکل حالات وچ بیماریاں دے باوجود بھارتی زندان خانیاں وچ زندگی دے تلخ ایام گزارݨے تے مجبور ہن۔ کئی سارے کورونا وائرس وچ مبتلا ہو چکے ہن، لیکن اس دے باوجود انہاں کوں رہا نہیں کیتا جا رہیا۔ حال ہی وچ حریت کانفرنس دے رہنما ایاز اکبر دی زوجہ محترمہ طویل علالت تھی بعد زندگی دی بازی ہار ڳئی، لیکن انہاں کوں اس دی آخری رسومات وچ شرکت کرݨ دی اجازت نہیں ݙتی ڳئی۔ اسے طرح 1990 تھی اڄ تک کئی سارے قیدیاں دے لواحقین فوت ہو ڳئے، لیکن کسے ہک کوں بھی آخری رسومات وچ شرکت کرݨے دی اجازت نہیں ݙتی ڳئی۔ ترکی دی خبر رساں ایجنسی دے مطابق کشمیری اسیران کوں بھارت دے دور دراز زندان خانیاں وچ قید کیتا ڄلدا ہے، تاکہ انہیں دی صورتحال تھی دنیا کوں بے خبر رکھیا جا سکے۔ انہاں کوں گھر والے نال ملاقات دی اجازت نہیں ݙتی ڄلدی۔ انہاں اتے جھوٹے کیس بݨائے ڄلدے ہن۔ انہاں کوں عدالتاں وچ پیش نہیں کیتا جاندا تاکہ او اپݨی صفائی پیش کر سکن۔ انہاں کوں اپݨی مذہبی عبادت اتے پابندی ہے، خط و کتابت اتے پابندی ہے۔ انہاں کوں کالے قانون دے تحت نظربند کیتا جاندا ہے۔ انہاں کوں جیل مینول دے مطابق کھاݨا نہیں ݙتا ڄلدا اور نہ ہی علاج معالجے دی سہولیات میسر ہن، جس وجہ نال کئی سارے قیدی بے موت مر چکے ہن۔ اے نہ صرف علاقائی بلکہ بین الاقوامی اسیراں دے قانون دی خلاف ورزی ہے۔ اے ہیگ کنونشن اور جنیوا کنونشن دی سراسر خلاف ورزی ہے۔ قیدیاں اتے دباؤ پایا ڄلدا ہے کہ او اپݨے موقف تھی باز ایݨے دے معاہدے اتے دستخط کرن تاکہ انہاں کوں رہا کیتا ڄلے۔ لیکن اتنے مظالم دے باوجود کشمیر دے قیدی اپݨے مبنی بر حق، حق خود ارادیت اتے کمپرومائز کرݨ واسطے تیار نہیں ہن۔ او استقامت دے پہاڑ ثابت ہو رہے ہن۔ کشمیر دے اسیران پرامید ہن کہ اساں اتے اے مصیبتاں دائمی نہیں بلکہ عارضی ہن۔ اساں دی اے قربانیاں ضرور رنگ لیسن اور اس دے نتیجے وچ اساں کوں اپݨا بنیادی اور پیدائشی حق، حق خود ارادیت ضرور ملسی۔ ضرورت اس امر دی ہے کہ عالمی برادری کورونا وائرس دے پیش نظر بھارت اتے دباؤ پاوے تاکہ کشمیری اسیران دی رہائی ممکن ہو سکے۔